ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەندىكى خەۋەر لېكسىيەنىڭ داۋامى دەيلى. ماۋزۇدىن بۇرۇن چىسلا 2019-يىل 10-ئاينىڭ 10-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. ماۋزۇ مۇنداق. شى جىنپىڭنىڭ ھىندىستاننى زىيارەت قىلىش تەپسىلاتلىرى ئاشكارىلاندى. ھىندىستان سەزگۈر مەسىلىلەر بويىچە سۆزلىشىشنى ئۆزى قاچۇرۇۋاتىدۇ. دېيىلدى ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 9-كۈنى دويى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى، ۋەتەنداش. جۇڭگو ھىندىستان ئىككى دۆلەت تاشقى ئىشلار مىنىستىرلىرى 10-ئاينىڭ 9-كۈنى مۇنداق جاكارلىدى. جۇڭگو ھىندىستان رەھبەرلىرىنىڭ ئىككىنچى قېتىم غەيرىي رەسمىي ئۇچرىشىشى 9-ئاينىڭ 11-كۈنىدىن 12-كۈنىگىچە ھىندىستاننىڭ جېننەي شەھىرىدە ئۆتكۈزۈلىدۇ. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ھىندىستانغا زىيارەتكە چىقىش ھارپىسىدا پاكىستاننىڭ رەھبىرى ئىمران خان بىلەن بېيجىڭدا كۆرۈشتى. كەشمىر مەسىلىسى يەنە بىر قېتىم قىزىق نۇقتىلار ئورنىغا قويۇلدى. بۈگۈنكى ھىندىستان گېزىتى خەۋەردار كىشىلەرنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى. شى جىنپىڭنىڭ بۇ قېتىم ھىندىستاننى زىيارەت قىلىشى غەيرىي رەسمىي بولغانلىقتىن، ئىككى تەرەپ ئەسلى نېمە پىكىر ئالماشتۇرمايدۇ ۋە ياكى بىرلەشمە ئاخبارات ئېلان قىلمايدۇ. ئىككى تەرەپ ئەسلەتمە ئېلان قىلمايدۇ ياكى ئالماشتۇرمايدۇ ۋە ياكى بىرلەشمە ئاخبارات ئېلان قىلمايدۇ. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى، گەرچە جۇڭگو ھىندىستان مۇناسىۋىتى نۆۋەتتە ئالاھىدە قول تۇتىدىغان مەسىلە بولۇپ قالغان بولسىمۇ، لېكىن بۇ قېتىمقى غەيرىي رەسمىي ئۇچرىشىش ئىككى تەرەپ مۇناسىۋىتىنى ياخشى تەرەپكە قاراپ تەرەققىي قىلدۇرۇپ، ئىككى تەرەپنىڭ سۆھبىتى بەلكى نۇقتىلىق ھالدا ئۆزئارا مەنپەئەت يەتكۈزۈش ۋە ئورتاق مۇناسىۋەتلەرنى كېڭەيتىش، مەرىپەت ئالماشتۇرۇش سەۋىيەسىنى ياخشىلاش، چېگرا رايونلارنىڭ بىخەتەرلىكىنى قوغداش قاتارلىق تەرەپلەرگە بېرىپ چېتىلىدۇ. خەۋەردار كىشىلەر يەنە مۇنداق كۆرسەتتى، جۇڭگو رەھبەرلىرى تەشەببۇسكارلىق بىلەن ئوتتۇرىغا قويمىسا، ھىندىستان سەزگۈر كەشمىر مەسىلىسىنى ئوتتۇرىغا قويمايدۇ. چۈنكى جۇڭگونى ئۆز ئىچىگە ئالغان دۇنيادىكى ھەر قايسى دۆلەتلەرگە ھىندىستان ئاساسىي قانۇنىنىڭ 370-ماددىسىدىكى كەشمىر مەسىلىسى ھىندىستاننىڭ ئىچكى ئىشى دەيدىغان بىر ماددىنى بىكار قىلىش ئۇقتۇرۇش قىلىنغان ئىدى. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئاساسىي قانۇنىنىڭ 4-ماددىسىدىكى مىللىي تېررىتورىيەلىك ئاپتونومىيە جايلىرى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ئايرىلماس بىر قىسمى دېگەن بۇ ئىسىم قاچان ئۆچۈرۈلىدۇ؟ بۇ ماددا قاچان ئۆچۈرۈلىدۇ ئاساسىي قانۇندىن؟ يۇقىرىدا ھىندىستان توغرىسىدا پۈتۈن دۇنيادىكى دۆلەتلەرگە ئىنكاس قىلىنىپ ياكى ئۇقتۇرۇش بېرىلىپتۇ، بىكار قىلىش توغرىسىدا. جۇڭگو قاچان بىكار قىلدى؟ دىققەت قىلىدىغان بىر نۇقتا شۇكى، شى جىنپىڭ ھىندىستاننى زىيارەت قىلىش ھارپىسىدا پاكىستاننىڭ ۋەزىرى ئىمران خان 10-ئاينىڭ 8-كۈنىدىن 9-كۈنىگىچە جۇڭگوغا زىيارەتكە كەلدى. زىيارەتكە كېلىشتىن بۇرۇن پاكىستان ۋەزىر ئىشخانىسى بايانات ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى. ۋەزىر كەشمىر ۋە جام قاتارلىق تالاش-تارتىش بولۇۋاتقان رايونلار بويىچە بىخەتەرلىك بويىچە جۇڭگو رەھبەرلىرى بىلەن پىكىر ئالماشتۇردى. بۇ توغرىدا ھىندىستان ھۆكۈمىتى نارازى بولغانلىقىنى بىلدۈردى. ھىندىستان تولۇس ئاگېنتلىقى 10-ئاينىڭ 9-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ھىندىستان ھۆكۈمىتى 9-كۈنى جۇڭگو پاكىستان رەھبەرلىرىنىڭ ئۇچراشقانلىقىغا قاتتىق ئىنكاس قايتۇردى. ھىندىستاننىڭ تاشقى ئىشلار ۋەزىرى رىۋاش كۇمار مۇنداق كۆرسەتتى. جۇڭگو تەرەپنىڭ ئالاقىدار ئىپادە بىلدۈرۈشلىرىگە دىققەت قىلدۇق. جۇڭگو بىلەن ھىندىستاننىڭ كەشمىر مەسىلىسىدىكى مەيدانى بەش قولدەك ئېنىق. ھىندىستان ئالاقىدار پىرىنسىپلاردا چىڭ تۇرىدۇ. جۇڭگو ھىندىستاننىڭ ئىچكى ئىشلىرى توغرىسىدا پەلەپەتىش دېمەسلىكى كېرەك. 2019-يىل 8-ئاينىڭ 8-كۈنى ھىندىستان كەشمىر رايونىنىڭ ئۆزىنى ئۆزى باشقۇرۇش ئورنىنى بىكار قىلىپ، بۇ رايوندا جىددىي ۋەزىيەت پەيدا قىلىپ، لاداخ شەھىرىنى مەركەزگە بىۋاسىتە قاراشلىق شەھەرگە ئايلاندۇرغان.